እግዚአብሔር ተደጊፍካዮ ዘይስበር ምርኩስ እግዚአብሔር ጸውዒካዮ ዝምልስ አምላኽ ሃሌሉያ ኢየሱስ ጎይታዬ ቃል እግዚአብሔር ከነብቤሞ ሽዕቡ ገርና ጸሊና እግዚአብሔር ቃሎም ከመህረና ሃሌሉያ ኢየሱስ ድማ ህያብ አምላኽን እቲ አስቲኒ ዝብለክ ዘሎ መን ምዃኑ እንተ ትፈልጥስ ንስኻ ግዳ ምለመንክ ዮኔርኪ ንሱ ኸኣ ማይ ህይወት ማሃበኪ ነይሩ ሃሌሉያ አቦ ነመስግነካ ለና እግዚአብሔር ኢኻ አይትልወጥም ዘመናት ይቀያየሩ እስኻ ግና ኣብ ዙፋንካ ኣለኻ እግዚአብሔር አቦ እነሆ እስኻ እስቲል አይደኸምካን ከም ቀደምካ ተሰርሓለሁ እግዚአብሔር አቦ ከምቲ ወድኻ ዝበሎ አቦ ይገብር አነ ድማ ይገብር ከም ዝበለ ንሕና ድማ ንገብር እግዚአብሔር አቦ በዚ መዓልቲ እዚ እግዚአብሔር ንስኻ ክትከብር እግዚአብሔር አቦ ብሽም ኢየሱስ እጸልለኹ እግዚአብሔር አቦ መንፈስካ እግዚአብሔር ንኹል እንታ ይቋጸሮ እግዚአብሔር ከም መንፈስካ ዝኸውን ቃል እግዚአብሔር በእምሮና ገሩ ናውሽጥ መንፈስና ኻአቱ እግዚአብሔር ብሽም ይጸልለኹ እግዚአብሔር አቦዬ ከምቲ ቃልካ ዝብሎ ምእንቲ ኸይጠፍእሲ ናብቲ ሰማዕናዮ ቃል አዚና ክነቐልብ ይግባአና ከም ተባሃለ እግዚአብሔር አቦዬ ነዚ ቃል እግዚአብሔር ክንሰምዖ እግዚአብሔር ሰሚዕና ድማ እግዚአብሔር ክነስተውዕሎ ደገ ክፈተልና እግዚአብሔር አቦ በነገር ሁሉ ስምካ ይባረክ አሜን ኢየሱስ ጎይታዬ ካብቲ ዝወዓለ ካብቲ ዝቀነየ መንፈሳዊ ወጽኔ አዌ ክዘውር ማለት እግዚአብሔር ይመስገን ሎሚ አርእስቲ ሒዝያ ደለኹ እንታይ ትብልያ ውህበት አምላኽ እግዚአብሔር ይመስገን እንታይ ይብላለኹ ውህበት አምላኽ ኣብዚ ዘለናዮ ዘመን ኣብ ዘለናዮ ፕላኔት ዝተፈላለዩ ውህበታት አሎ ማለት እዩ ሰብ ናቱ ውህበት ከበካ ኽእልዩ ዓለም ናታ ውህበት ክትከበካ ትኽእልያ እግዚአብሔር ከዓ ናቱ ውህበት ኣለዎ ስለዚ ህያብ እግዚአብሔር ወይ ከዓ ህያብ አምላኽ ዝብል አርእስቲ ኽንርኢና ቃል እግዚአብሔር እንታይ ይብል ኣብ ያዕቆብ 1:17 እንታይ ይብል ጽቡቕ ውህበትን ሙሉእ ውህበትን ይልዎ ካብቲ ካበይሉ ካብ ላዕሊ ካብቲ ለውጥን ምምልላስ ጽላሎት ዘይብሉ አቦ ብርሃናት ይልዎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ናይ እግዚአብሔር ውህበት እንታይ እዩ ጽቡቕ እዩ ናይ እግዚአብሔር ውህበት እንታይ እዩ ሙሉእ እዩ ማለት እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ጽቡቕን ውህበትን እግዚአብሔር ጽቡቕ ገይሩ እንደሪቡካ ኣብቲ ጽቡቕ ነገር ከዓ ሙሉእ በረኸት ናይ እግዚአብሔር ሲ ምስቲ ውህበት ኣሎ እንታይ ብል አቦታትና ከምስሉ ከለው ውላድ ሲ ምስ በረኸቱ ይዝውለድ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ከዓ ክበካ ከሎ ጽቡቕ ገይሩን ሙሉእ ገይሩ ይዝበካ ማለት እግዚአብሔር ይመስገን ብዛዕባ ውህበት ካብ ተዛረብና እዚ ሰለሞን እንታይ ኢሉ ኣብ መክብብ 3:13 እምበኣር ሲሉ ሰብ እንተበልዐ እንተሰተየንሲ ብኩሉ ጻዕሩን እንታይ ኢሉ ብኩሉ ጻዕሩን ጽቡቕ እንታይ ረአየ ኢሉ እዚ እውን ኢሉ ውህበት አምላኽ ኢሉ ሕጂ እዚ እውን ትብል አስመሩላ እዚ እውን ክብል ከሎ ሓደ ሓሳብ ይዝርዳእና እዚ እውን ትብል ተፍርስ ነገር ክትኸውን ትኽእልያ ወይ ከዓ ነቲ ነገር እንታይ ክትገብሮ ትኽእልያ ክተቕልሎ ትኽእልያ ማለት እዩ ግን ናይ እግዚአብሔር ውህበት እዩ ከም ሰብካ ተወሊድካ ከም ሰብካ ሞይትካ ክትሓልፍ ተኾይንካ በልዒኻ ሰቲኻ ጽቡቕ እዩ ውህበት እግዚአብሔር ግን ናይ እግዚአብሔር ውህበት ግን ካብኡ ዝሓለፈ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ካልኡን ኣብ ሮሜ እንታይ ኢሉ ዓስበ ኃጢአት ኢሉ ሞቲ ውህበት ጸጋ አምላኽ ግና ብክርስቶስ ኢየሱስ ጎይታና ናይ ዘለዓለም ህይወት እዩ እግዚአብሔር ይመስገን ኣብዚ እንሪኦ ሓሳብ እግዚአብሔር በክርስቶስ ገይሩ ዝሃበና ናይ ዘለዓለም ህይወት እዛረባሎ ማለት እዩ ግን ናይ ዘለዓለም ህይወት እውን እንታይ እዩ ጽቡቕ እዩ ካብኡ ሕልፍ ዝበለኻ ኣሎ ማለት እንታይ እዩ ኣነ ህይወት ምስትርፉ እግዚአብሔር ይመስገን ንዓኻ ጥራሕ ዘይኮነሲ ትርፊ ህይወት ንኻልኦትን ህይወት እትመቅል ሰቡን ክትከውን ይከኣል ማለት እግዚአብሔር ይመስገን ካልኡን ኣብ ግብረ ሐዋርያት 2:38 ተኸነጽነው ዝቀነና አርእስቲ እዩ እግዚአብሔር ይመስገን ጴጥሮስ ሰበኾ ስብከት እንታይ ኢሉ ተነስሑ ነፍስ ወከፍኩም ከዓ ብስም ኢየሱስ ክርስቶስ ንህርገት ኃጢአት
يتطمقوا هي منفس قدسون كتقبلوا إيهم بلوم እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እስኪ ከምቲ አንተ ወዘንበብኩ ወብተቀዳማይ ውበት አምላኽ ኢሉ ማን ምዃኑን እንተ ትፈልጥስ ኢሉ እግዚአብሔር ይመስገን ሎሚ ኣብ ህይወትና ውበት አምላኽ ኢልና ዝሓዝናዮ ብዙሕ ነገር ክኾን እዩ ወይ ከኣኔ እዚ ውበት እዚ በቃ እዩ ኢልና ዝሓዝናዮ ብዙሕ ነገር ይኸውን እዩ ኢየሱስ ክርስቶስ ግን እንታይ ኢልዋ ውበት አምላኽንስ ንሱን እንታይ ምዃኑን እንተ ትፈልጥስ ኢሉ ምናልባት እዛ ሳምራዊ ሰበይቲ ውበት ኢላ ሒዛቶ ንዘለዓለም ወይ ከዓ ህይወታ ሙሉ ዝሓዘቶ ነገር ካልእ ነይሩ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ውበት አምላኽ እንታይ ኢና ኣና ነፍስ ወከፍና እግዚአብሔር ሲ እንታይ ውበት ሂቡና ለከና እግዚአብሔር ውበት ከም ዝብልናዮ ጽቡቁን ሙሉኡን ኢሉ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ኣብ ስርሑ ኣይጋገንን እግዚአብሔር ኩሉ ዝሃበካ ነገር ብዘይገድስ ጽቡቁን ሙሉኡን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ስለዚህ እግዚአብሔር ንውድ ሰብ ዘለዎ ፍቅር ክገልጽ ምስ ፈተወ ሕጂ እንታይ እዩ ኩሉ ግዜ ሳማሓውና ዝሓለፈ ብዛዕባ ፍቅሪ ይምሂሩና ፍቅርን ውበትን ኣይፈላለየን እዮም ፍቅሪ ውበትን ደሴን እዮም እንታይ ቃል እግዚአብሔር ክዛረብ ከሎ እንታይ ይብል እቲ እንፈልጦ ጥቅሲ ኣብ ወንጌል ማቴዎስ ወንጌል ዮሐንስ 3:16 ዘሎ ከምኡ ዝብል ምሽ አምላኽ በተሓረወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለዓለም ሕይወት ክረክብ እምበር ከይጠፍእ ሲ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንድዚ ኣፍቀራ ስለዚህ ፍቅሪ ውበትን ብሓደ እየን ዝኸዳ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር እንደቅ ሰብ ዘለዎ ፍቅሪ ክገልጽ ሓደ ውህበት እዩ ኣዳልዩ እዚ ውህበት ከዓ እግዚአብሔር ይመስገን መጀመርያ ግን እግዚአብሔር ሲ ንሰብ ከመይ ዝበለ ፍቅሪ ዘለዎ ወይ ከዓ ሰብሲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሲ ከመይ ዝበለ ሞገስ ዘለዎ እንድሕሪና ብጣዕሚ ዘገርም ነገር እዩ ኩሉ ክፍጠር ከሎ ቅድሚ ሰብ ተፈጢሩ መብዛሕት ኩሉ ማለት እዩ ኩሉ ክፍጠር ከሎ በፐርፐስ ተፈጢሩ ሓደ ዝመጽእ ሰብ ስለዘሎ እዩ ተፈጢሩ ሰብ ግን ክፍጠር ከሎ ናይ እግዚአብሔር ምሕረት ናይ እግዚአብሔር ሞገስ ስለዝበዝሓሉ እዩ ተፈጢሩ እግዚአብሔር ንሰብ ስለዘፍቆረ ይፈጢርዎ ስለዚህ ካብ ኩሉ ዝፈጠሮ ነገር ኣብ ዓለም ዘሎ ከም ሰብ ዝበለ የለን ኣብ ሰማይ ኮነ ኣብ ምድሪ ንሰብ ዝማዕራረ የለን ሰብ ይኹን መላእኽ ይኹን ዝዛረብ ይኹን ዘይዛረብ ፍጡር ልዕል ሰብ ክመጽእ ኣይክእልን እግዚአብሔር ንሰብ ከም ዝገይሩ ምስ ፈጠሮ ግን ሰብ እንታይ ገይሩ ክወድቕ ከሎ ንሪኦ ማለት እዩ ሰብ ምስ ወደቀ ኣብ ሓጢአት ምስ ወደቀ እቲ ምስ እግዚአብሔር ዝነበረ ፖዚሽን እቲ እግዚአብሔር ዝሃቦ ኩሉ ፖዚሽን ካኒ ምስኡ እንታይ ኮይኑ ክጠፍእ እንከሎን ክሕደግ ከሎን ንርኢ ማለት እግዚአብሔር ግን ንሰብ ዘለዎ ፍቅሪ ዘይውዳእ ፍቅሪ ሕጂ እውን እንታይ ገይሩ ንሰብ ፍቅሪ ብፍቅሪ ክመልሶ ሓሲቡ ስለዚህ እግዚአብሔር እንታይ ገይሩ ኣብዛ ዓለም ናይ ሰብ ቫልዩ ክንሪኦ ከለና ናይ ሰብ ቫልዩ ምስ መፀ ንሰብ ክትክኦ ወይ ከዓ ኣብ ክንዲ ሰብ ወይ ከዓ ኣብ ክንዲ ዕዳ ናይ ሰብ ሲ ዝትካዕ ፍጡር ተደልዩ የለን ኣብዛ ዓለም መላእኽ ይኹን ሰብ ይኹን ሰብን ኩሉ ኮራፕት ስለዝኾነ ንሰብ ተኪኡ ንናይ ሰብ ዕዳ ክኸፍል ዝኽእል እንታይ ገይሩ ተሳኢኑ ብዙሓት ኣቦታትና መጺኦም ነቢያት መጺኦም ግን ነዚ ዕዳ እዚ ክኸፍሉ ዝኽእል ማንም የለን ስለዚህ እግዚአብሔር ነቲ ኣብ ጎንኻ ዘሎ እግዚአብሔር ሰብ ይዝህበካ ብልዎ ናይ እግዚአብሔር ህያብ ሰብ እዩ ጉዳይካ ካብ ሰብ ዝሓለፈ ተኮይኑ ከዓ እግዚአብሔር ሰብ ኮይኑ ዝመጻካ ተረዲእኹም ጉዳይካ ካብ ሰብ ዝሓለፈ ተኮይኑ እግዚአብሔር ባዕሉ ሰብ ኮይኑ ዝመጽ ሃሌሉያ ስለዚህ ኣብ መጨረሻ እግዚአብሔር ሰብ ኮይኑ መጽኡ ከምቲ ኣብ ቆሎሴ 12:14 እንታይ ኢሉ ነቲ ሕጋጋት ዝቃወመና ዝበኣሰናን ዝነበረ ቢድ ተጻሓፈ ዕዳ ደምሲሱ ንዑ ኣብ መስቀል ሸንቂሩሲ ካብ ማእኸልሲ ኣርሓቆ ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ዕዳ ሞት ነይሩና እግዚአብሔር ይመስገን ዕዳ ሞት ስለዝነበረና እግዚአብሔር ከዓ ንሰብ እቲ ብሉጽ ዝኾነ ህያብ ክህቦ ምስ ደለየ ኣምላኽ ኮይኑ ክመጽእ ኣይክእልን እዩ تا زبست أملاخ سب كوينو مزيو أملاخ كمانين كما هان كوينو
مسانا مزيو كم وهبت كنم كلنا خاني هيوتو بجا مش أبتي قدام يوحنس 4:7 زلو أتحسنا نتحينا يو تينا إجزاء فقري تينا أنا زفكرنا فقري إجزاء مسكن سلزي نا إجزاء نا أملاك وهبت سبي زبك من على بعض تأجا كلا خبكا نتحر كموت إجزاء تأجا هذي إجزاء تأجا خبكا خلوجن أتوم أبغون خاسب زلوري إجزاء إسلام تاي سب تأجا أملاك وهاب كله نوع يكونن نتوم أبغون زلوا حواتي سلزي إجزاء سبي زبك سبي زدلي مالتي أملاك مسكن يسوع كريستوس أب زمانون حرينا يو إجزاء سبي بوو أقولت يسوع كريستوس سبي بوو مش أب يوحنس 10 تخلتن تايلو نتوم ذهب كاني تخناهم كومل تتصعب ما أنت خفت أمينه بزي كاتي حدا كلهم تايب بزي كات حدا ولد فاسي كلهم سي تايب علو قبل كلهم نر إجزاء مسكن سلازي إجزاء نود خي ترفسي سبات هيبو سلازي أما صحاب كلس كلهم نر أيام أملاك سبات إجزاء أم نقصنت كم صوم كله نوم زخونو سباتي أداليو نابنت نقص داويت بزي يوناتانسي من قصدون يروي لكم حسابه أي من قصة إجزاء سبي زبك سلازي نت أبغون هذا له أنا ناتكاو هبتي زي أبير مسك بزي قدس هاليلويا سلازي وهبت بفقر يزقلت إلنا إجزاء مسك سلازي إجزاء كأ انتايو كريستوس انتايلو باتي أنا زفكركم فقري نسخاتكم كأ تفقركم نحاد فكركم كتفقري إجزاء مسك نحاد حدنا خنفقريو إجزاء ها أبز مدرس أوينا راح زي كنا حد حنا خنفقر راح زون زي كنا كابو حليفناون فقر أملاك نسبات كنجلس نا إجزاء بارسي أبز مدرسي إجزاء كنكون إجزاء سي لك نا إجزاء الكريستوس كم يجرو نا إجزاء هيوت أبز مدري يسوع كريستوس قاليس هو نحنا كم يا لك نا إجزاء فقري كنجلس إنا أبز مدري تسوينا سلازي سب دلله سب نعنا يدلله زي أبير مسكن سلازي أحواتي أنت كبل زلي سب مسحبك بفقري خات تأحسر فقري حجي أبز عالم حدا كورابت زخون ورد اندهر كريون اندهر كوينا زلاب زبل قال بجيجا تترجموا له مالتي ويكات فقر زبال قال مالتي فقري أيلوتني فقري opposite word يبولون أتي نحنا خنت كمالو زجبانا أبز علتاو نابرانا فتوكاء أي فتوكاء نابنتي زخون مجبسي مستعم كايوس أي فتوخون تبل تعمك خا فتيجو تبل إذا مرج قالو نت أبغون هذلو زفتو بحر للناتكا زي فتو بحر خالو كتلو تخليخ أي فكرة كان كتبلو جن أي كأني بجدي خا كتفكرو زلك سلمنتاي فقري أنصار زبال يبلان أفكر كان زبال كلام عالم يلن فقري نايجزي أبير حسابي إجزي أبير أنا خفكرنا مسدلة زخونة سمعت كيرأي أبانا زلوا وكل نجر حما كيرأي كم زلنا يا أفكرنا مالتي سلزي فقري صبقنا يسبع الدنيا حمقنا يسبع الدنيا كتفكر كم زل خيو كتفكر يزلك أنا سكر المسرات عالمي أفكرنا سلزي يو فقري انتاي كاب أملاك تولده يفكر يزلك تودي أخال أمارات إبلن أي فكر إن كتبل أي تخلنها سلام انتاي ناي حوخا حمقنا قرن دا قبرك كون تاي كتفكر يزلك ولد أملاك يفكر تاس كال أمارات إبلك إتكاب أملاك تولده كفكر راح يزلوه زي فكر كاب أملاك أيقونن سلازي فقري انتاي سمعت أيقونت أكشنيا نحوها كتفكرو عليك سلازي أحوات فقري سدجاو أيكونن تري منفسه ونتوشت منفسه ونجر هتري إذا أبيرنا عنا خرينا خلو نعنا أباناسي ودو إزرائيل قال أنت أي الرأي ناني أي الرأي نو أملاح نحن سلنا الرأيو يفكرنا مالتي جن بقدمون
كم سلنا يسلا ذفكرنا سلازي بتذفكرنا يو فقرنا نحواتنا كنفكرهم زقبأنا قال أملاك أنت يزبل نسألاتهم أفكري سلازي نحوها قا مخنيات مفكري عليك نتأبقونا هذا اللو حوها مفكري مخنيات عليك سلامنتاي حدا أملاك حدا منفس حدا قال ستخاس لزخونك حوها زخون موارس تخاس لزخون مخنيات عليك قال لك زي أبير أنت يزبل نسألاتهم أفكروا that's the point هاليلويا كمتي أنا زفكركم كم غيركم كان حرفكم تفاقروا لذي هاليلويا يسوع قويتاي سلازي سب مسب يدليو كابلنا سب لو مسب زلنا محزنات كونكشن كماي نحد الناس كماي كونكشن علينا أما صحف قدوس نايكل تسب تاريخ كنغركم اتحاد ابي يوحنس معرف حمشلو اتحاد خا اماتيوس معرف حمشلو معناتي كلتيهم حد عين صقام زنبروم كلتيهم كاني حد سب زفوسهم اندحر اماتيوس زلا يوحنس سوري يوحنس قطر حمشه معرف حمشه زلا حساب اندحرينا منالبات حمشه خب حمشه اتجمر قدمي زلو تاع هيستوري ده 5 غزي بعلهم كتريو تخليهم كاب حمش شخم بي 38 عمت زحم سباي كا ابو نبره يسوس دما نز دقيسو مسرايه نوح زمن من محمامو فليطو كتحودو تدلي اخابلو اتحمم كا غويتاي اتي ماي مستنقساقسه نابتي قلاي زوردن سب يبلين انا خا انا كسع زمص دما كال يقدموني يوردو إلو ملسلو نابتنا ماتيوس حموشة خاء كن كيجنا خاء 10 شعاته و 10 شمونته سوري لوقاس 10 شمونته سوري لوقاس حموشة 10 شمونته عصرت شمونت هنكا 10 شعات كون دما حنت معالتي نسو كمهر كلو كله كاب عدتات غيلان يهودان يروساليمن زمصو فريساويان ممهران حقن تقميطوم نبرو حيل እግዚአብሔር ንመሕዋይ مسؤ ነበር انه دما سبات مصاغع سباي በአራት ጸይሮም አምጽዎ ናዓቶም ካ አብ ቅድሚው ከምብርዎ ይደልዩ ነበሩ ሰብ ስለዝበጽሐ ከመይ ገሮም ከም ዘእትዎ እንተ ጨነቆም ካ ناب نحسي ديبوم موطب أفريسوم مس عراتو نام مأخل ناب كرم يسوس أوردو ويلنا زي أبير مسك حجيتي مجمرة زنبوكو سبعين تحريكمو 30 كلتن دي 30 كلتن شمون تن عمت زحمة مسبعي حجي أبتع إلى ملأخ مسن كساقسا انتا يقبر حارسب زيلو يأتمو يحوي حجي يسوس كريستوس ناو مسمسة حجي مستزاربوسي كندي سبات زيلو محليفهم يوم انت انا سب ايدا مصيدا اذا حتى نزللس منابات ابيلو خون خني እግዚአብሔር ይመስገን አብዝ ቦታ እዚ ነውህ አመታት ቆይ ተጻፈን ግን ብዙ ጊዜ ገሩ خون خني እሰብ እዚ ነውህ ጊዜ ከገብር ከሎ ግን አይጠመን ብጥሜት አይሞተን ግና አትዩ ንኸይፍ ወስ ግን ሰብ ሲኢኑ ምናልባት እሰብ እዚ እንተ ሐሲበ እዚ ሰብ እዚ بحمومه خلوكوا دقاس زخل الناسي حاويش انت هجبرنا اليوم زي لما زحلفو يبل سلام انتي سبسي كندي غزي مصيوم سي تفويسم خرلو حدا معلتس سبسي إلوسي نابتا ما يسأتو سبسي إنو تريكم لي زمانه ملو خاني أبو بكر أقصى يسوع زي مصسي أو مصنح مالتي رأيو سب يدلي إذا سب زين أنت بتأبايريو أنت بخال نجر سب رجيس أم خدو كسا حجي أتهون بتأنصارو خانة زي لوكاس 10 تحمش يزلو سب ندحرينا يسوع كريستوس أتعدم ساعته مسمعو تقلات يفهم نزح حموم تاجرمو بعرض سيرو مامتيمو شعو أو مسكدو خا مأتو مسانو لهم بنحس ده يومسي توب أفريسومسي أورد ويبلنا رأيو كم عيد كونكشن
ናይ ክልቲኦም ሰብ እንድሕሪኻ ዮሲ እቲ ሓደ ሰብ ነይርዎ በቃ ሰብ ሲ ሞገስ ነይርዎ ኣብቲ ሓደ ሰብ ግን ሰብ ከም ዝበልኩኹም ምናልባት ሪዝን ክህልዎም ይኽእል እዩ ስለዚህ እግዚአብሔር መስገን ንሕናውን እግዚአብሔር ኣብ ኩሉ ነገር እግዚአብሔር በአና ክሰርሖ ዝሓሰበ ምናልባት 99% እስኻ ወዲኻዮ እቲ 1% ግን ሰብ ደፊኡ ናብታ እግዚአብሔር ዝበለልካ ቦታ ከእትወካ ድኽእል ስለዚህ ሰብ ዘድልየካ ማለት እዩ ስለዚህ ሰብ እንታይ የድልየካዩ ምስ ሰብ ኮኔክሽን ክትፈጥር ኣለካ እግዚአብሔር ሐዋርያት ናይሎም ኮተስኡ ኣብ ዘመን ብዙሓት ኣለዉ ሰብ ኣብሰም ሞገስ ዘይብሎም ጠፊኦም ጠፉ ብዙሓት ኣለዉ ሐዋርያ ዝኣክል ጸጋ ኣምላኽ ሂቡካሲ ሞገስ ሰብ ተዘሂቡካስ እንታይ ኢኻ ክትብል ወላ ሓንቲ ክትዓይ ትኽእል ኢኻ ስለዚ እግዚአብሔር መጀመርያ ሰብ ይዝህበካ ኣብ መጽሓፍ ቅዱስ ዝተፈላለዩ ህያባት ክትወሃቡ ትኽእሉ እዮም መጽሓፍ ቅዱስ እንታይ ዝብሉሲ ውሉድሲ ውህበት እግዚአብሔር ኢሉ ካብ ካልእ ክትረኽቦ ይትኽእልና ስለዚ ሰብ ውህበት እግዚአብሔር እንድሕር ፈቲውካ ኣብ ቅድሚ ሰብ ሞገስ ይዝህበካ ኦኬ ናቲ ዝቕፅል ኣርስቲ ናቲ መጀመርያ ዘንበብክዎ ምዕራፍ ክንከይድና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 4 ብጣዕሚ ተገርም ሰበይቲ ላብዚኣ እግዚአብሔር መስከሎሚ ንሓደ ሰብ ክዛረብ እግዚአብሔር በዛ ሓሳብ እዚ እግዚአብሔር ንብዙሕ ሓይልና ሓደ ሰብ እግዚአብሔር መስከን እንታይ ኢላቶ ኣብ 4:10 ህያብ ኣምላኽን እቲ ኣስቲን ዝብለክ ዘሎ ምን ምዃኑ ተትፈልጥስ ኢሉ ሃሌሉያ እንተ ትፈልጥስ እንታይ ኢላቶ ህያብ ኣምላኽን እሱ ከዓ እቲ ኣስቲን ዝብለክ ዘሎ ክልተ ሓሳብ ይዛረብ ዘሎ እቲ ሓደ ውህበት ኣምላኽን ምስቲ ዝተዋሃበካ ውህበት ከዓ ዘሎ ጸጋ ማለት እዩ ተረዲኹምኒ እግዚአብሔር ሰብ ክበካ ከሎ ኣብቲ ሰብ ዘሎ ጸጋ ከዓ ክትፈልጦ ኣገዳሲ ነገር እዩ ስለዚህ ከዓ ሰብ ዘልየና ማለት እዩ ስለዚ ናብዛ ሳምራዊ ሰበይቲ ክንምለስ እቲ መጀመርያ እዛ ሳምራዊ ሰበይቲ ከም ሓደ ኢየሱስ ክርስቶስ ናብኣ ምስ መፀ ከም ሓደ ነገር ዘቐመጦ ወይ ኔጋቲቭ ሓሳብ ዘቐመጠቶ እንታይ ኢላ ፍልልያቶም ያ ተዛሪባ እግዚአብሔር መስከን ፍልልያቶም ካ እንታይ ኢላ ንስኹም አይሁዳውያን ኢኹም ሕና ሳምራውያን ኢኹም ብዛዕባ እዚ ሂስትሪ ብዙሕ ዲፕሊ ክዛረብ አይደልኒ ግን ሳምራውያንን አይሁዳውያንን ዝበሃሉ ኣለዉ ኢየሱስ ክርስቶስ ከዓ ካብ ገሊላ እዩ ስለዚ ካብ ይሁዳ ናብ ገሊላ ክትከይድ እንድሕር ኮንካ ብሰማርያ ኢኻ ትሓልፍ አይሁዳውያን ግን ክንዲ ብሰማርያ ዝሓልፉ ብወሰን ወሰን ናይ ጆርዳን ገይሮም እዮም ንገሊላ ዝኸዱ ኢየሱስ ክርስቶስ ኩሉ ኣገልግሎቱ መብዛሕትኡ ኣብ ገሊላ ወይ ከዓ ኣብ ዞባ ገሊላ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ናብ ኢየሩሳሌም ከዓ እኸይድ ነይሩ እዩ ኩሉ ግዜ ክኸይድ ከሎ ግን እንታይ ዝገብር ንሰማርያ ንጎን ገይሮማ ብጆርዳን እዮም ዝሓልፉ ስለምንታይ እስራኤላውያን እዞም ሰማራውያን ዝበሃሉ ምስ ኣህዛብ ዝተቀላቀሉ እዮም እዞም ሳምራውያን ዝበሃሉ ናይ በይኖም መቅደስ ሰሪሖም ወይ ከዓ ኣብቲ ቴምፕል ወይ ከዓ እንታይ ዝበሃል ከረን ናይ ጌርዚም ዝበሃል ቦታ ኣብዮም ኣምልኾ ዝገብሩ ኣብኡ ቤት መቅደስ ሰሪሖም ስለዚ አይሁዳውያን በዝናቶም መሬት ምሕላፍ ከም ርክሰት ጎረም እዮም ተወስድዎ ስለዚ አይሁዳውያን ብኡ ገይሮም ኣይሓልፉን እዮም እዚኣ ተገርም ሰበይቲ ግን ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወቱ ዝመጽዎ ብዙሓት ኣለዉ ብዙሓት መጽኦም እተፈወሱ ሰባት ኣለዉ ኢየሱስ ክርስቶስ ግን ናብኦም ከይዱ ዝፈወሶም ግን ውሑዳት እዮም ብውሑድ ቁፅሪ እዮም ኣብ መጽሓፍ ቅዱስ ዘለዉ እግዚአብሔር ይመስገን እዚኣ ሰበይቲ እዚኣ እንድሕር ዛ ሳምራዊት እዚኣ ክንዛረብ እንድሕር ኮይና እዚኣ ሳምራዊት እዚኣ ኣብ ቤታ ተዓፅያ እትነብር ሰብ እያ ብደጊኣ ክትሪኣ ከለኻ ኩሉ ሰብ ዝሓምያ ኩሉ ሰብ እዚኣ ከመፅያ ዝብለላ እያ ስለዚ እትወፀሉ ሰዓቱን ፍሉይ ሰብ ኣብ ዘይወፀሉ ሰዓታት እትወፅእ ኩሉ ዝረኣያ እንታይ እዩ ኣፉ ዝኸፍተላ ሰበይቲ እያ بدقي آخر آخر لقى ولا أتيهم أبجزا أزنبوري له ولا حجونا إلو تحمشاي أبجزا زلوسي سبعيك يكونين له ولا سي كخونن نيم ويكا زيابير ويس إن شاء الله كخونن ليم يلا زتوتهم سبوتون أي كونوا لا ولا تأبيت كزلون الوا سبعيك يكونين الوا كاب كل نجار انتهي زخونتها زتقللت يا بك ذا سبيت زي أمالتي بدقي آخر لها حمية بوش آخر لها جن زي أسب زي لازم أصحاب كل شيء تستنت
ካብ ይሁዳሲ ክርስቶስ ክመጽእ በቃ ንሱ ምስ መጸሉ ኩሉ ክነግረና ኢላሲ መዓልታውያ ትጸባበይ ነራ ኣይገርመኩም እዛ ሳምራዊ ሰበይቲ ብደገ ክትርኢ ከላ ሕዝንቲያ ብደገ ክትርኢ ከላ ጉሂትያ ብውሽጣ ግን ንእግዚአብሔር ንመሲሕ እትጸባበ ሰበይቲ ነራ ክርስቶስ ከአዩ ዘይስበር ባሬር ሴሩ ከይዱ በቲ ዝተኸልከለ መሬት ከይዱ እዩ ነዛ ሳምራዊት እዚኣ ሰበይቲ ረኺብዋ ምናልባት ነዛ ሳምራዊት ሰበይቲ አጋጣሚ ክኾን ይኽእል ኣብ እግዚአብሔር ግን አጋጣሚ ክኾን አይክልም ስለዚ እግዚአብሔር ይመስገን ፍልልያቶም ያ ነገራቱ ንስኹም በቃ ምሳና ሲከት አይተሓበሩን ይኹም ንስኹም ካልኢኹም ተምልኹ ንሕና ብዝጎበና ነምልኽ ንስኹም ንሕና ዘይተፈልጠ ንስኹም ትፈልጥዎ ኢኹም ተምልኹ ኢላ ሪዝና ቀሪባትሉ ኢየሱስ ክርስቶስ ግን ጎይታ እዩ ኩሉ ዝምርምር ኩሉ ዝፈልጥ አምላኽ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ሓደ ጊዜ ምስ ኣሕዋት ክትቀርብ ከለኻ ወይ ብሕብረት ወይ ብዝተፈላለየ በኸተማ ኹን ወይ ብሃገር ኹን ክትቀራረብ ከለኻ ፍልልያትካ ክትቀድም የብልካ እግዚአብሔር ይመስገን ሰብ ኣቀዲሙ እዚ ከምዝን ድዩ ፍልልያትካ ጠቂሱ እዩ እቲ ኮኔክሽንካ ወይ ከዓ እቲ ናትካ ሕብረት እንታይ ይኸውን ፈሓብ እግዚአብሔር ይመስገን እንታይ ኢልዋ ግን ኢየሱስ ክርስቶስ ሓቂ ክለኺ ኢልዋ ምናልባት ኣብቲ 4 ዘሎ ሓሳብ እዩ ኣብ ዝዛረባ ዘሎ ማለት እዩ ሓቂ ክለኺ ከምቲ ዝበልክዮ ልክዕ ይግኛ ግን ኣብ መጨረሻ ኣብቲ 25 እንታይ ኢልዋ አምላኽ ኢልዋ መንፈስ እዩ እቶም ሰግዱ ድማ በመንፈስን በሐቅን ክስገደሉ ይግባእ አቦ ከም ዝበለ ስግደት እዩ ዝደልሞ እቶም ናይ ሐቅ ሰገድትኻ ነቦ በመንፈስ በሐቅን ሰግዱሉ ሰዓት ክትመጽያ ንስኻኣ ሕጂ አዩ ንስኻትኩም ንሕና ትብኔራ እግዚአብሔር ይመስገን ስለዚ ንሕና ክትብል ከላ ሓደ ዓይነት እምነት ዘለዎም ሓደ ዓይነት ዓለይ ዘለዎም ብዛዕባቶም ሳምራውያን ትዛረብ ዘላ ግን ኩሎም ሓደ እዮም ብዛዕባ ይሁዳ ክትዛረብ ከለኻ ሓደ ሰብ ልክ ኣነ ከምባሊ ማለት እዩ ኣነ ያ ትብዘለ ዳርጋ ደሴም ማለት እዩ ግን ንሕና ትብሎላ ንስኹም ኣብ መጨረሻ ኢየሱስ ክርስቶስ ይልዋ ንስኹም ናትኩም ትገድፉ ንሕና ናትና ንገድፍ ከሕብረና ዝኽእል መንፈስ ግን አሉ ኣብ ኤፌሶን 4:3 እንታይ እዩ እቲ ሕብረት መንፈስ ብማእሰር ሰላም ጌርኩም ክትሕልዎ ተጋደሉ ከሕብረና ዝኽእል መንፈስ ሓቂ ይመጽኣሉ እግዚአብሔር መንፈስ እዩ በመንፈስም በሐቅን ከአዩ ድስከት ስለዚ እንታይ እዩ ናትኩም አይዲዮሎጂ ግደፉ ናና አይዲዮሎጂ ግንገድፍ ኩልና ናብ ኢየሱስ ንምጻ ኢልዋ እግዚአብሔር ይመስገን ነዚ ፍልልያት ታገይሮ ዓጽዎ ስለዚ ፍልልያትና ንኽንሐብር ኣይክልክለናን እግዚአብሔር ይመስገን እንታይ ኢሉ አቦታትና ሲ ክምስሉ ከሎ እንታይ እንዝሉ ከማይን ጸባንሲ ይጸምብርኩም እንዝሉ ሓቂዶ كم وين مستمرعها جلسي كم يوم زولها حلف لهم كان تيبلوها قال صباح يترخبس كان ما يتصبح أولها شو ترجعهم اسكي كح تحوز زيك النجار كلتا نجار منشن كجار اللي سوالله كتحوز زيك الحويس كايمسي كتحوز زيك النجار زيتن ماي سلزي كريستيان كا كلنا حوات زيتن ماي نكن تحوز عين خلينا حكي زيتن ماين نخيت أبي أمزرعه أبدستي أمزرعه زيتن ماين شرو مساعتها أتاخذ ما يزبله جنا كم يزبله طعم كم يزبله متحواسي مالتي سلزي ماين صابان دحتهاوس كا زغونه مقرات يبلون كم زول خاص كاب صبا يترخبس كما يصبا يخون كاتخون كلته حسابات زفاله يكون بمنفس املاح كن حدا خون خلو بطعمين تا يكونوا ابا غلغلتهم يسلطو ጨነኦም ጨና ናይ ክርስቶስ ኹም ማለት እግዚአብሔር ይመስገን እቲ ኻልኣይ ሐሳብ ከኣ ዘምጻቶ ሐሳብ ውበት አምላኽ ዘይምፍላጥ እዛ ሰበይቲ ከም ዝበልኩኹም ውበት ናይ አምላኽ ዘትፈልጥ ኢልዋ እዚኣ ሰበይቲ እንድሕሪናዮ ኣብ ምዕራፍ ሰማርያ ክሓልፍ ከሎ ሰለስተ ጀሚሩ ኣብ ጥቃታ ያዕቆብ ዮሴፍ ዝሃቦ ምድሪ ሲካር ኣብ ትበሃል ከተማ ሰማርያ መጻ ኣባኻ ኣብናይ ኤላ ያዕቆብ ኣሎ ኢየሱስ ከኣ ብምኻድ መገዲ ደኺሙ ኣብ ጥቃታ ኤላ ተቐመጠ እቲ ግዜቲ ሳድሳይ ሰዓት እዩ
أبيلو نبرة كاب سماريا خا حن سبيت ما يكتقدح مسأت يسوس دما حجي جاء سبيتي ما يكتقدح حنجة حجي داي وهبت أملاك تتفلت سلوا نزمن أجن وهبت إلى زحاسته أنا يمسلكم إتناي يعقوب إلهي ناي يعقوب إلهي كم وهبت أجر حجات زمن أمولو خا أسالي واي كم زي علم كتبك خلو كلا مستي علم تسمع معك أتنبر وهبت يتبك نعبنت أبز مدرزي بزح ما تابز علم مسئنيم جن نعبنت HIV زبالة ما مالو كساحجي مستحمام تسمع معك أتنبر وهبت يتبك كاو إذا حلف أي تبكانيا توبت كأز الدجاج معلتاوي هجي زي أسبيت زي وهبت إلى زحزتو نايقوب إليه كابو معلتي إن أخذت كابو أتقدح كتقدح كلها ساعات مرتي أتقدح سلامنتاي سبزح بزعباس للزارم مالتي فلذي نزنا يعقوب إلى كم وهبت جرا تقبلته أتميس جبرته نجر نسعه فلذي أبي وقتكم كأن إحنا خم كريستيان كأني كم وهبت إلنا تقبلنا يو زحزنا يو لك خمسنا إلى يعقوب أنت خوينو عزيو أتأكامي إذا سبيت أنت أتجبر مسيلكم معلتاوي أتملالس زدقاقم هيوتي زلوه تمس عذرة شكيم أمامات عب عذرة شكيم مزعبي وحبرتسب نيرئ عذرة شكيم كاخد كيد كلها أنت هتجبر عقبت مسديبك عقبت نتقول كمزيل كاتريو صباحك أخمل ساعات صباحك أخمل ساعات قول كأمسولت كان زع عقبت كاتريو صباحك أخمل ساعات كل جزء أنت زدقاقم لايفيو change لنا كل جزء زدقاقم هيوتيو أب كريستنا خاء توهبت أملاخ أنحر زي فريد كايو كل جزء نايز الدجاجم هيوتي خاتنبر سنبت أنتي غير خمس أنت عاد كران كخدني ندابلك بقى لوم سنبت زمت صاحي بزعت عنك السنبت حاتجنا سنبت لوم بقى بباس غير مسي نيكست خب بمنتاي غير خمس بمنتاي كمل سيلك زدجاجم هيوتي خاتنبر زي أبير مسك سلازي ذا سبيت زي حدا لك نتا هيوتا ويكا أبجزاء نخيت موت أبسط صبح النامزات مايك أديها ماي ستيا اتنبرلو هيوتا تقصرلو هيوت إذن يعقوب علايو سلازي خا معالتاو تمس ما حيزات خيد شو مستودخا نتعترو تقدح مزدليت نتع ما مسرعيته تودي وحجخا خور لنا تانا يعقوب علايات يسوع كريستوس أو انتهي الوا حلف يلون نسخدام لمن كيون يركي نسخة ما هيوت ما هبكين يرو إلو من لسلا تحسبيت دما قويتاي مقدح يبلكان زي إلى زي كاب عميق أيو إتي ما هيوت دا أخابي كترخبو نسخادو كابتي نزي إلى زي ذهبنا نسون مسدوكم مالون كابو ستة أبونا يعقوب تعبي إخا كابونا يعقوب تعبي إخا بلتو يسوس دما كاب زماي ستي زبالة مريسو عيكس أمني لا تهجي نهيوتا حدا solution زنت على حسب تزاريبو السخان تايو كابز ست ما يسيلو عيس أمني له سلازي ناتات أجمع زنبرة كله أبجزء عبيتاتو أبجزء عبيتان كل نجار سعراتو نيرا حدا نجار كسعره زي كالس جن تايو ما يسلا زي بالله أبسط صبحنا بعلا يعقوب تخيل الله سلازي يسوع كريستوس له كابز أنا زبك زلهم ما يلوا ستة عيس أمن سلازي بلا نهيوتا حدا مفتح إلى حسبته حسب تزاربه دس يلوه كابز ما هيوتسي كتست دريا زي أبير مسكن زي أسبيت زي أب بتعمي تجرميا زي أبير مسكن زماناتا مولو بقى هاليلويا لوم زي أبير مسكن سب دلياون أي رخبت فتنا حموش فتنا أيكون الله جن إجزي يسوع كريستوس جن بعلو يمسيوه بعلو أتزلاتو يمسيوه زي أبير مسكن سلازي شو زماي هيوت مسرخبت أنت أجرات سالسين تبي عثرة حديقاسي نافكتما أتوسي لنا زي أبير مسكن عثرة حديقاسي نافكتما أتوس بتعمي تجرم سبيتيا انتي مسلكم اترو مقدفيا اتي يسوع كريستوس بقى اتي ماي هيوت مسرخبت انتي زبل اتي بقى اذا امنيلو
ካብ ከብዱ ኢሉ ሩባታት ማይ እንታዩ كوحزي زبل እግዚአብሔር ይመስገን ስለዚህ እንታይላቶ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ይሉ ሐድሽ መንፈስ በሐድሽ ሐርቢ አረጊት ካ በታ አረጊት ሐርቢ ስለዚህ እቲ ሒዛቶ ዝነበረት ዕትሮ እንታዩ እቲ ማይ ኩሉ ግዜ እንታዩ ዝውዳ ማዩ ነዚ ዕትሮ አኮ ዘመናት ሙሉ ናራያቶ ኩሉ ሻዕብ ዛዕባታ ማያ ተሐስብ ነራ ነዚ ዕትሮ ገዲፋ ንኸተማ ኸይዳ እግዚአብሔር ይመስገን መዓልቲ ማይ ክትቀድሕ ትመጽ ዝነበረት ሎሚ ግን መንጭ ማይ ኮይና እግዚአብሔር ክትፈስስ ጀሚራ እዚ ማይ እዚ ክፈስስ ጀሚሩ ንኸተማ በቃ ዘመና ሙሉ ዘሐፈረቶም እተሰከፈቶም ርእሳ ዘግደለቶም በቃ አቤታ ዝነበረ ኩሉ ጸገም ርእሳ ደነና እግዚአብሔር ጎይት ዝገበራ ሎሚ ግን ወጪያ ክትፈስስ ጀሚራ በቃ ሎሚ መሲሕ ረኺበዮ በቃ ሎሚ ክርስቶስ ረኺበዮ ነት ናይ ልበይ ዝነገረኒ ናይ ልበይ ነጊሩ ሸኸመይ ዘራገፈለይ ጎይታ ረኺበዮ ኢላ ሰቢኻ እግዚአብሔር ይመስገን ሎሚ እግዚአብሔር ይመስገን ሎሚ ተስፋ ለና እግዚአብሔር ይመስገን ተስፋ ዘይብልና አይኮናን ሓደ ጊዜ አውት ድርናስ እንታይ ንብል አታዚኦም ኮ ደቆም አብደገ ቀሚጦም ደቆም አብ ከመይ ዝበለ ቢላ ቀሚጦም ሲ ምሳና ጋደሉ ንብል እግዚአብሔር ይመስገን ከተሐስቦ ከለኻ ንሕናስ ከመይ ዝበለ ተስፋ ዘለና አብ ሰማያት ከመይ ዝበለ በቃ ዘይሐልፍ በቃ ዘይጽምሉ ተስፋ ዘለና ሰባቲና እግዚአብሔር መስለዚ እግዚአብሔር መስከን ሎም እግዚአብሔር ጉሂት መስልካ ከተረእ ተኸሊኻ ሎም በብዙ ነገር እግዚአብሔር ዝጓይ ኾንክ ከምስማዓክ እግዚአብሔር መስከን እዚ ኢየሱስ ሎሚ ናባኻ ከመጽ ኩሉ ናትካ ከልፈትሑ ብደስታ ዘዕጥቕ ምስጋና አብ ህይወትካ ዘብዝሕ አምላኽ ከመይ ዝበለ ኢየሱስ መደነቕ አምላኽ እዛ ሰበይቲ ዝጸጸበየቶ አየሕፈራን ሎሚ ንመን ኢኻ ትጽበ ዘለኻ ንመን ኢኻ ትጽበየ ዘለኻ ኢየሱስ ክርስቶስ እሙኒ ሃሌሉያ ስለዚህ እንታይ ይብለለና ንሰብ መድኃኒቱ ሃሌሉያ ምናልባት ጊዜ አነ ብዙሕ አይርእኔ ሃሌሉያ ስለዚህ እግዚአብሔር በስተፈላለየ መገዲ አብ ስተፈላለየ ጊዜ አብ ስተፈላለየ ቦታ እግዚአብሔር ሰብ ይበካይ ሰብ ግና የስተውዕሎ አይስተውዕሎ ይተቀመሉ አይተቀመሉ ናቱ ምርጫይ ዳዊት ኒዮናታን እንተ ዘይረኽቦ ነሩ ሳኦል ወሪሩ በቀስት ገሩ ማቀተሎ ስለዚህ እግዚአብሔር አብ ስተፈላለየ አጋጣሚ እንታዩ ሰብ ይልእኽዩ ቃል እግዚአብሔር አብ መኽብብ 9:11 እንታይ ይብል አብ ትሕቲ ፀሓይሉ ጉያ ንፈጣናት ውግእ ንጀጋኑ እንጌራ ንጥበኛታት ሃብቲ ነእምሮኛታት ሞጎስ ንብልህታት ከም ዘይኮነሉም ተመሊሰ ርኤኹ ከም ዘይኮነሎም ተመሊሰ ርኤኹ ፈጣን ሰብሲ ከመይ ገይሩኻ ጉያ ዘይኮነሉ ዳ ፈጣን ሰብ ኮይንካ ሓደ ንፉዕ ማናጀር ተዘይረኺብካ ወይ ከዓ ከይዱ ምስትዮም ናይ ጉያ ዘዳለው ተዛሪቡ ኣብቲ ጉያ እንድሕር ዘይብፅሕካ ከመይ ዝብል ዘሎ ግና ኢሉ መጨረሻ እንታይ ኢሉ ግናኸ ንኹሎም ኢሉ ግዜን አጋጣምን ይመጾም ሰብ ከዓ ነታ ግዚኡ አይፈልጣን እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር እንታይ ግዜን አጋጣምን ዝብል ሐሳብ አለ እግዚአብሔር ግዜን አጋጣምን ዝባል የብሉን ንሰብ ግን ግዜን አጋጣምን ይመጾም ስለንታይ እግዚአብሔር ኩሉ ዝገብሮ ነገር በምዱብ ነገር ይዝገብሮ እግዚአብሔር ይመስገን ነቲ ሰብ ግን ግዜን አጋጣምን ይመጾ ነቲ ግዜን አጋጣምን ድሕር ተጠቂም ካሉ እግዚአብሔር ይመስገን እቲ ሰብ እቲ ዝመጻካ ዘሎ ሰብ በብዙሕ መከራ ዝሐለፈ ክኸውን ይኽእል በብዙሕ ውረድዬ ዝሐለፈ ክኸውን ነቲ ዘለዎ ደረጃ 30 ዓመት ወሲዱሉ ክኸውን ይኽእል እዚ ሰብ እዚ ግን ድሕር ምስ መጻካ እቲ ናይ 30 ዓመት በሓደ ሰሙናኻ አት ዘለዎ ደረጃ ከብጽሐካ ይኽእል ስለዚህ እግዚአብሔር ግዜን አጋጣምን ገይሩ ሰብ ይህበካ እዩ ንኣብነት ክንሪኦ እንድሕር ኮይና ሕፅር ኣቢለ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 30 ካብ ቁጥሪ 11 ክሳብ 12 ዘሎ ሓሳብ እንድሕር ኣምጽኹሞ እቲ ሓሳብ እንታይ እዩ እቲ ብሙሉ ምዕራፍ እንድሕር ክሓፅር ኣቢለ ክዛረበ ዳዊት ኣብ ዛ ጽቅላቅ ዝበሃል ከተማ አማሌቃውያን መጽኦም ነታ ዓዲ ኩሎም ማሪኾም ንዳዊት ተለክልት ኣንስቱ ማሪኾም ነዘ ኩሉን ጠሪት ወሲዶም ነታ ዓዲ አቃጺሎማ
كيدوم إزبلت هيستري نتا عدا قاصلما كيدوم شعو إسرائيلاوያን كا نداويت حريقهم أبلع داويت كم زغرمو نداويت كا بداربا أمنيك قتلوا خمزلأي داويت جنا عبكن مجزي أبير قريبو نجزي أبير كم زحتتو يزارب قدامي ساميل معرف 30 كاب قصري 10 حدن 10 خلتن مالتي بعلي نخبل أمدروم دم حدا جبس أو سبعي رخيبو ناب داويت كأوسدوه نسخة إنجيرا خيبلع ماي كيستين سلسة معلت سلسة ليتن جيرو نبرمو إنجيرا حبوه بل أدم ماي ستيون قراص جوجو بلسن كلته زللا وينن دم حبوه مس بل كأ نفسه تمرستو سلزي إذا سبزي أمالك أويكا جبس أو سبعيو كابتوم نزا كتماناي داويت وتسقلاك أكاسلهم زخدو سبيو السبزي مسحمة مجن أتي قويتو نزباريا زي قديفو خمس خدا السبزي خايب العسل السليت معلتن كم زجبرة دارجا نخطريون ذا سنبت ويكا نموت زقارة بس هبأي كم زخونا أيو داويتو السبزي رخ وزلو أسأل داويت ما نسخة نايمنيخا كابئي خابلو نسخة أنا جبساوي ودي جليا أميالك أوي سبعة حيمة سلسة معلت غير إمو قويتاي حديقوني نكست نحنا أبدو كرات أويانن أبتنا يهودا أبدو كاليباوين حدقا ودقنا نسيقلا كا بحوي تكوسنا يا بلك أسألي داوود دما حجر أيوه السبزي نتايو أتي جليو مسحنا ما قريف ويز خده حجي داوود نسبزي خريء خلوا ويكعتهم ناي داوود سراويت نسبزي خمس اللو خلوا لك عبزل وقت الداقم وإخا الزبلس ويكع بعين متدرنا خطري خلها أو كله وقت الداقم وسلم تا هيوت زبها يقولون ثلاثة معلتي مجبء أيبل عن حميم اللوخا سلازي السبزي انتايو بسبون ايدلني بتوم ناتو سبون ايدلني ايكون بصلاتو مالتيو سلازي داويت كن انتاي حاسبوم ازي السبزي باريا نايتي جيلي ويكا انتاي ناي حلقو ييرو سلازي اب السبزي داويت انتاي ريو ازي السبزي ناب صلاتي مريحو كوستني يخئل يلو اب تسب زلو صقا كر جميرو داويت مالتيو ابزاي نايس سب زلو صقا ريو مالتيو سلازي خا داوود دما نابتوم زمد ጭፍራዶ ተውርደኒ ኢኻ በሎ ንሱ خا ናብቶም ዘመድቲ ጭፍራ ከውርደካስ ካይትቀለኒ ናቢል ጎይታ ኻውን አሕሊፍካ ካይተፈንሲ በአምላኽ ማሐለሌሎ እግዚአብሔር መስከር ስለዚህ ዳዊት እግዚአብሔር ሂበካለኹ መስበሎም ኪዳ አርክቦ መስበሎ እግዚአብሔር ንዳዊት ዝህቦ አጋጣሚ እዝሰብዩ ዳዊት ካነስ አጋጣሚ ተጠቂሙ እሰብዚ ልክ መሪሑ ናብቶም ጸላእቲ ያብጽሕዎ داوود بينو تزخو من البات ثلاثة معات خوز دولو خلي سلامتاي مجدي أي فلتني أبي كم زلوا يفلتني السبزي جن مسؤول سلزنا برا بين كم مسؤول فلت دايركت نبأ وسيدوه أبو خا النابلعو الناس يسألهم نخلهم قتلهم نخلهم ماريهم داوود كلت أنا السوق يترفع ماريخو تاجرو مالي سمهم مس داوود تبغى شديش تميت سبعة يوم يروم كل تميت سبعة دقيقة تريفهم ثم 4 تميت 5 يوم مستمر سوقا أبتمركم مقال كأنت جروم زيهم كل تميت سبعة ثم كلنا هات يوم ويكاني كم مركو عين مقلوب منا خاف زمتنا يسي عين مقلوب منا يلو داوود انت يلو إذا عود سيلهم نهار 4 تميت ذي كونس إجزاء أبير نزع عود يبونا سلزي أحواتنا مسانا معريم زمك قليلو كمقلوب كلون رجزاء أبير مسكن سلزي እግዚአብሔር መስከን እግዚአብሔር አጋጣሚ ከበቃ ከሎ ክንጥቅ አመሉ አገዳስ ነገርዩ እተኻላይ ሐሳብ ከአ ግዜና አጋጣሚ ከአ ሙሴ ኩልና ከም ንፈልጦ ኣብ ዘጻአት 2:11-15 ዘሎ ሂስትሪ እንተሪናዮ ኣብ ዘጻአት 11:12 ማለት እዩ ሙሴ ግብፃዊ ከእስራኤላዊ ግን ኣብ ቤት ግብፂ ዓብዩ
نناي جبس نجار كله أفلت جبس موسى أنا زبل حسب أنت زلون يرو أبت بيت منجستي بخميس زبل هيوت كنا برزخل سبين يرو موسى جن كاب أنا أنتي أحواتي زبل منفس زنبرو ويكا أحواتي زبل أوشت أنتي صبوا حق أنا زنبرو سبي شو كاب ناي أحواتو دليت ترى على كاب تزنبرو مشقونا ترى على نحد إبراوي وين نحد جبساوي كقتله خلوا نرق مالتيو نز جبساو مسكاتلو نسو تايو حاليوت ناي أحواتي إذن جرز جيرو جن أبتخلايت مع التخلت إبراويان كبقاسو مسرعي كعرقو ميلو خيدو كعرقو ميلو مسكادا جن مزز متسوه الصحاكو خمس جبر كاسب قتل كاس أبانا دا فرادن من غير شيء مكايلمو سلازي اغزيابير نإسرائيلاويان كاب جبس كوبصوم زخيل سب إيبوهم الصحا موسى جن عواتون تا جيرمو ريجكت جيرمو سب اغزيابير استخل على مجد سب بدرجة محبر بدرجة ختمة بدرجة هجر سب هبكاي بستخل على مجد ريجكت انتحر جير كايو that's the problem سلازي خاني نموسى انت جيرمو ريجكت جيرمو ريجكت مسجبر وجن تاجرو ناب برخا خيدو ناب ميديان خيدو أبز إنريو حساب إندحر ز حساب ده أب جبر حواري زلوا تقص خمبوه نالبات تيقص أم بوني جزء سلزي بالله جبر حواري اسمع عرف شو عت زلوا حساب كنرينا شو عت 34 35 مالتي يا إذا موسى زنجرو كم تزرع مثل جيرو زجاج دجاجيني هو كم 35 34 مكراتهم أبجبت زلوا هزبي أتبقوا رئيخو هتاهم كاسمعخو كوصومون وردكو حجخا نابجبت خلقك نعبلو إتي حلق عن فرارن جيرو من يوز شمكا إلهم زنقف وموسى نعو أملاخ بيدتي كاب شوخ أتقاط تراي ملأك جيرو حلق أمدحان ما أنت خون لا أخوي لنا زي أبير مسكن سلازي موسى أميديان الله أبرخا ميديان يواصل له إسرائيل أوين جناءتي أبوم زنق ولا جقونا أبوم زنق نبرة بارنت مسبرتعم أبكر مجزي أبير سي ففولهم أبكر مجزي أبير سي بخيم لنا زي أبير مسكن مجزي أبير كعسمايات كفيتو نام مدر ورديو ناب إسكوري تبلو ناب جبسي ناب ميديا وريدو ناب موسى زلوا وتعودي توم زبخيو إسرائيلاويانيو دمصهم تسمعنا إسرائيلاويانيو ملسجن نابي مسيو ناب موسى ناب تيتمالي ريجكت زبلوا موسى ناب مسيو نايك زي أي سرح أجرمن توم نزنا أو نسخة خمسة أخذ زبلوا إجزي أبير جن كلا يدركهم كلون نرء ماتي زي أبير مسكن لذي زي أبير كم زناي موسى زبالة موسى كم مجمر عند حرينا يو أنا كم ببال أحواتي زبالة لذي أملاك مسكن لك كم تبيت روس أنا جنايلو أي غير فكانك ساعة مودة تبقى زخونا مكران تخونا ونيلو أنا خباها أي فلني لو زي أبير أنا خب بقى زي ما لا تقدر بخايلو أنا أجر فكاني سلازي أنا زبل قال يسوع كريستوس كان تايلو بليلو أنا خبل كان عقورك خنا جرك كايلو سي أي مسك سلازي نحنا كنبر كلنا إجزي أبير تاجبرنا كبر إجزي أبير سي عم صور نجاريو سلازي نحنا كنبر كلنا نايجزي أبير محرت نايجزي أبير بقى كل نجارنا يسوي لنا زحزلنا أنا مسبلجنا عيلو عقورك خنا جرك كايلو دروغنا قوي و ثلاثه غزي كتكادني خيرو سي ابير ثلاثه غزي ابير مسكين اسكي غزي ابير نحر سبيبوكا انا الك كزارو ايدفرني كل غزي نحنا زي ابير مسكين اسكي نصلي غزي ابير مسكين هاليلويا اسكي كلنا غزي ابير مسكين هاليلويا موسى انتايلو غزي ابير مسكين هاليلويا موسى سيلو كم مجذب جبس سيلو هاليلويا
مكرا مس حزب مسقاب سنتايلو حاري እግዚአብሔር مسكن هاليلويا እግዚአብሔር مسكن اسكي هاليلويا اسكي لومي انتايلو اسكي كله نابتا عصب طمت هيلو እግዚአብሔር اسكي عصبنا نطمت لوم እግዚአብሔር مسكن لوم وهبت إلنا زحزنا يلو እግዚአብሔር مسكن بزرق ነገራት እግዚአብሔር مسكن قال እግዚአብሔር እግዚአብሔር كله انه ህይወት ሰብ ይልው በገንዘብ አይተትመና ይልው እግዚአብሔር መስከን ህይወት ሰብ ሲ በገንዘብ አይኮነትም ቃል እግዚአብሔር ህይወት ሰብ እግዚአብሔር አቦዬ በተዘለካ ነገር ዘይኮነስ እግዚአብሔር በተስተዋበካ ነገር እግዚአብሔር መስከን ሃሌሉያ አቦን ጽለላ እግዚአብሔር አቦዬ ሎም እግዚአብሔር ናፍታ አስብ አብልና خنጥምት እግዚአብሔር አይናይ አስቢ እግዚአብሔር ናአና ዘርባህና ሎም መስሐዋትና محبار እግዚአብሔር مسحواتنا እግዚአብሔር መከራ መስጋብ مسحواتنا እግዚአብሔር አቦ ጊዜ አድግና እግዚአብሔር አህዋትና እንደል እግዚአብሔር ነተሰብ ዘል ሰብኩን ኮድ እግዚአብሔር ወይስ ጊዜና በገንዘብ እግዚአብሔር እስኪ ሎሚ አናና አህዋቴን እግዚአብሔር ናብዝ አስቢ ክንጥምት እግዚአብሔር አይናይ አስቢ ዘርባህና እግዚአብሔር አቦ እጽልልሁ እግዚአብሔር አቦ ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር አቦነ መስገን ካለና ስለዚህ ቃልካ እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር በዛ ማዓልት እግዚአብሔር አቦ እግዚአብሔር በዛ ቃልካ ገርካ ስለተዛረብካና መስገን እግዚአብሔር እዚ ቃል ድማ እግዚአብሔር አቦ ልክ ከምታ ሳምራው ሰበይቲ ተቀሪሑ እግዚአብሔር አቦ ዝውዳ ዘይኮነስ እግዚአብሔር አቦ እዚ ቃል እዚ እግዚአብሔር ንዘላለም ምሳና ዝነብር እግዚአብሔር ካባናውን እግዚአብሔር ንብዙሓት ዝፈስስ ቃል ከኸውን እግዚአብሔር ጸልኹ እግዚአብሔር አቦ እግዚአብሔር ነፍስ ወከፍ ኩሉ ሰብ እግዚአብሔር አቦ ሎም እግዚአብሔር አቦ ሃሌሉያ አማ አኸልና ትጉይ ነፍስ አይተሃሉ እግዚአብሔር ሎም እግዚአብሔር ልክ ከምታ ሳምራዊት እግዚአብሔር አቦ ከላ ፈትሕካ እግዚአብሔር አቦ ደስታ ዘዕጠካ እግዚአብሔር አቦ እግዚአብሔር ብሽሜሱ ጸልለኹ አቦ ስለሁሉ ነገር አቦ ብሽሜሱ ወድኻ አሜን in Jesus name